27می آئینی ترمیم ءِ بل 7 نومبر ءَ سینیٹ ءِ دیوان ءَ پیش کنگ بیت۔ سینیٹ ءُ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی بل ءِ چار ءُ تپاس ءَ دیوان ءَ کناں۔ بنشون ءِ ردا سینیٹ ءُ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی بلانی دیوان ءِ چار ءُ تپاس کنگ بیت۔ 27می آئینی ترمیم ءِ بل دیمیں ہفتگ ءَ منظور کنگ بیت۔ پی ٹی I ءِ بنجاہی راہشون سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ ما 27می آئینی ترمیم رد کتگ، اے اسمبلی ءِ استحقاق ءِ رد کنگ ءَ کجام ہم آئینی ترمیم ءِ فارم 7 ءَ 47 اسمبلی ءَ کت نہ کنت۔ بلاول بھٹو ٹویٹ ءِ سرا ہما گپ ءَ گوشیت کہ آ باز ترسناک انت۔ اے ہم گوشگ بوگ ءَ انت کہ پاکستان ءِ آئین ءِ بنکی ڈھانچہ بدل کنگ بوگ ءَ انت۔ سروزیر خیبر پختونخوا محمد سہیل آفریدی ءَ ضلع مہمند ءَ پیرامیڈیکل بھرتی ءِ بے ضابطگی ءِ تحقیقات ءِ کڈنی داتگ۔ محکمہ اسٹیبلشمنٹ ءَ ضلع مہمند ءَ پیرامیڈیکل عملہ ءِ بھرتیانی مبینہ بے ضابطگی ءِ تحقیقات ءِ واستہ حقائق جانچ کنوکی خصوصی کمیٹی تشکیل داتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ معاشی استحکام ءِ واستہ 2.5 سال ءَ ٹھوس اقدامات کنگ بوتگ۔ پاکستان انٹرنیشنل میری ٹائم ایکسپو اینڈ کانفرنس 2025 ءَ چہ ورچوئل تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ کانفرنس ءِ واستہ پاک بحریہ ءُ وزارت بحریہ امور مراد باد ءِ مستحق آں۔ اے مراگش ءَ پاکستان ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ آئی ءَ گوشتگ کہ وشی ءِ گپ اش انت کہ بین الاقوامی میری ٹائم کانفرنس کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف ءَ صدر آصف علی زرداری ءُ بلاول بھٹو ءَ گوں گند ءُ نند، 27می ترمیم ءِ سرا آہانی پلہ مرزی ءِ لوٹ کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ ترمیم ءِ درگت ءَ پیپلز پارٹی ءِ سی ای سی ءَ فیصلہ کنگ بوتگ۔ 18می ترمیم ءَ صوبائی اختیارات ءَ چہ پد کنز مناسب نہ انت ءُ اے ممکن نہ انت۔ پیپلز پارٹی دراہیں چیزاں وتی اصولانی موقف ءَ چاریت، نون لیگ ءَ گوں عوامی جیڑہ ءِ سرا گپ کن۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ ہم کلات ءَ فتنۃ الہندوستان ءِ ہلاف ءَ سوبمندی آپریشن ءَ پد سیکورٹی فورسز ءِ افسر ءُ کارندہانی توسیپ کتگ۔ آئی ءَ بھارتی پشت پناہی ءِ سرگرد ءَ چار ناشرکاراں جہنم رسید کنگ ءِ سرا سیکورٹی فورسز ءِ افسران ءُ اہلکارانی پیشہ وارانہ صلاحیت ءِ تعریف کتگ۔ شہباز شریف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ حرفیت ملک ءَ چہ سرجمیں وڑ ءَ ہلاس کنگ، داں ایشی ءِ ہلاس جنگ برجاہ انت۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ ہم کلات ءَ بھارتی اسپانسرڈ ناشرکارانی ہلاف سوبمندی انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ فورسز ءِ پیشہ وارانہ صلاحیت ساڑاتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ چار بھارتی حمایت یافتہ ناشرکار ءَ جہنم واصل کنگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ سلام پیش کنیں۔ فورسز ءَ وہد ءِ سرا کاروائی کنان ءَ انڈین اسپانسرڈ ناشرکارانی ناپاک ارادہ بے سوب جوڑ کتگ۔ پی ٹی I ءِ صوبائی صدر داؤد شاہ کاکڑ ءَ تحریک تحفظ پاکستان ءَ ہواریں گلانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ مئے گل ءِ مزنیں جلسہ 7 نومبر ءَ بیت۔ گوستگیں ماہ ءَ جلسہ ءِ واستہ ڈپٹی کمشنر ءَ درخواست دئیگ بوتگ، آئی ءَ اجازت نہ داتگ۔ پدا ما عدالت ءَ رجوع کتگ، ہرچ وہد ءَ ما جلسہ کنگ لوٹیں، ایمنی ءُ جیڑہ ءُ دفعہ 144 جنگ بیت۔ سیکورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءَ دو مؤثر کاروائی کنان ءَ افغان بارڈر سیکورٹی فورسز ءِ فعال پولیس اہلکار ءَ ہوار سے خوارج ہلاس کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا یک کاروائی خوارجیانی نقل و حرکت ءِ نشاندہی شمالی وزیرستان اشام ءِ دمگ ءَ کنگ بوتگ۔ کاروائی ءَ خوارجی دو کارندہاں ہلاک کتگ، چوشکہ دومی کاروائی ٹانک ءَ کنگ بوتگ کہ اودا یک ناشرکارے جنگ بوتگ۔ کوئٹہ و بلوچستان ءِ رودرتکی ضلعانی تہا موسم سرد بوگا ایں۔ برفانی ہور ءِ سبب ءَ درجہ حرارت تہا باز کمی بوتگ۔ سارتی ءِ گیش بوگ ءَ پہ شہریاں پدا گرمیں پوشاک و کمبل در کتگاں۔ سہب و شپ ءَ سارتی گیش بوگ ءِ سبب ءَ نزلہ، زکام، کلگ و ہشک و سینہ ءِ نادراہیانی تہا گیشی گندگ بوگا ایں۔ نادراہ جاہ ءَ نادراہانی کچ ہم گیش بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ عمران خان ءِ ہلاپ 10 ارب کلدار ءِ ہرجانہ کیس، بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گواہی ءِ ہاترا آمید گس ءَ پیش بوتگ۔ لاہور ءِ سیشن آمید گس مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ عمران خان ءِ ہلاپ 10 ارب کلدار ءِ ہرجانہ کیس گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ عطا تارڑ ءَ آمید گس ءَ پیش بوتگ، بلے اے نیام ءَ عمران خان ءِ سینئر وکیل آمید گس ءَ نیتکگ۔ حکومت ءَ 27می آئینی ترمیم ءِ روکی ماہ پارلیمنٹ ءَ چہ منظوری کنگ ءِ گڈی پلان جوڑ کتگ کہ ہمائی تہا وفاقی اختیاراں گیشی، این ایف سی ایوارڈ، آئینی عدالتانی قیام ءُ ججز تبادلہاں ہوار اہمیں اصلاحیت ہواراں۔ بنشون ءِ ردا موجودہ ترمیماں آرٹیکل 243 ءِ ردا افواج پاکستان ءِ درگت ءَ نوکیں ترمیم تجویز کنگ بوتگ۔ 1 نومبر ءِ شپ ءَ سیکیورٹی فورسز ءَ قلات بلوچستان ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءِ نتیجگ ءَ چار بھارتی سرپرستی یافتہ ناشرکار جنگ بوتگ، وہدے کہ ناشرکار ءَ چہ سلاہ ءُ گولہ بارود برآمد بوتگ۔ ٹیچنگ ہسپتال تربت ءَ اکتوبر ءِ نیام ءَ ڈینگی وائرس ءِ 1000 ءَ چہ گیش مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ آہاں چہ 60 ءَ وائرس ءِ تصدیق بوتگ۔ ایم ایس ڈاکٹر وحید بلیدی ءِ ردا درستیں اثرمندیں مریض ءَ بروقت طبی سہولت فراہم کنگ بوتگ ءُ بازیں مریض صحت یاب بوتگاں۔ موسی خیل ءَ دو ناشناسیں مردم ءِ لاش دست کپتگ۔ لیویز بنشون ءِ ردا گوستگیں روچ لیویز ءِ عملہ ءَ موسی خیل ءِ دمگ گروا جام روڈ ءَ دو ناشناسیں مردم ءِ لاش رستگ، ہما کہ نادراہجاہ ءَ برگ بوتگاں۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیپلز پرائمری ہیلتھ کیئر انیشیٹو بلوچستان غیر شفاف بھرتی کالعدم قرار دیاناں district support manager, M and E ءُ فائنانس افسر ءِ تقرری منسوخ کتگ۔ جسٹس محمد کامران خان ملاخیل ءُ جسٹس گل حسن ترین ءِ سرا مشتمل دو باسکی بینچ ءَ قرار داتگ کہ بھرتی عمل تحریری امتحان ءِ بغیر ءُ یوکا ویب سائٹ ءِ سرا اشتہار دیان ءَ کنگ بوتگاں۔ سپریم کورٹ ءَ کینٹین ءَ سلنڈر ءِ تراک ءِ سبب ءَ بازیں مردم ٹپی بوتگاں۔ تراک ءِ سبب ءَ ٹپی مردم نادراہجاہ ءَ برگ بوتگاں، وہدے کہ بم ڈسپوزیبل اسکواڈ ءِ ٹیم ہم سپریم کورٹ ءَ سر بوتگ۔ تراک ءَ اے سی گیس پلانٹ ءِ مرمت ءِ نیام ءَ بوتگ۔